جلال پور پیر والا کی نوائی بستی دیوان میں پیش آیا حوا کی بیٹی کے ساتھ ایک افسوسناک واقعہ، جس میں خاوند نے ساتھیوں کے ہمراہ بیوی اور بچوں کو تشدد کا نشانہ بنانے کے ساتھ ساتھ سر کے بال کاٹ ڈالے۔ متاثرہ خاتون اور اس کی والدہ کا الزام عائد کرتے ہوئے کہنا تھا کہ چھوٹے چھوٹے ٻچے ہن، انہیں دے نال اتنا ہک زیادتی تھئی ڳئی۔ میرے گھر والے ݙوجھی شادی کیتی ہے، ساݙے واسطے اوں ہک ݙینہہ سکھ دا ساہ نہیں آوݨ ݙتا۔ میرے چھوٹے چھوٹے ٻچے ہن، ساکوں گھر کول بے گھر کر ݙتے انہیں۔ ہوں عورت دی ݙیکھ بھال کریندے، ہوندے وچ ہی رہ ویندے، ساݙی ݙیکھ بھال نہیں کریندے، نہ ساکوں خرچہ ݙیندے تے نہ ساݙی ݙیکھ بھال کریندے۔ انہیں خود ایویں کیتے یا کہیں کول کروایا ڳئے، ساݙے نال اتنا ہک حادثہ بݨیا ڳئے۔ ہݨ ہے ساݙی وزیر اعلیٰ نال ڳالھ، ساݙی نواز وزیر اعلیٰ نال ڳالھ ہے ساݙی، اساکوں اپیل دی، مطلب، ساݙا واقعہ ایہو تھئے، ساݙے نال اتنا زیادتی تھئی ڳئی، ساݙے ٻالاں دے وال کٹے ڳئے، میݙے خود دے وال کٹے ڳئے، ساݙے برف دے کٹوریاں زہر پاتی ڳئی ہے۔ میرا گھر والا خود کریندے یا کہیں کول کروایا ویندے، او ساکوں نہیں پتہ۔ ساکوں تاں ہے انصاف ملے، اساں تاں غریب ہیسے۔ واقعہ ایہو ہے، پہلے ہک ݙینہوار چار منگر برف دے بھرے تے مائی وچ زہر ملائی نے۔ او میری ٻچی کوں پتہ لڳ ڳئے، پتہ ٻالیں کوں پلا کے یکے ٻال ختم تھی ونڄن، نہ جا آپ ہی پی کھڑے، بندہ بھل چک کے پی کھڑدے، ڄٹاکا بندہ ہے سئیں۔ او میری دھی کوں پتہ لڳ ڳئے، حوا شوا کوں برف دا ڈھک، فریج دا ڈھک کھولے سی، میری دھی کوں پتہ لڳ ڳئے، ٻنہیں بندے وی ݙٹھے، آن انہیں آکھے پاݨی وی چھڑے نے تے کوئی شے ملی لاتی۔ جناب، رات 12 وڄے دا وقوعہ ہے، اساں ذری پروبھرے رہنے سے، میری دھی، میری اپݨی بھیݨ دی نونہہ ہی۔ جیڑھا ایندا گھر والا اینکوں 1.5 سال تھی ویندے، اوں ٻئی رن چا کڈھیوں، کنواری رن ہکی وت چوں کڈھیوں چا۔ میری دھی کوں نہ ݙیوے خرچہ، نہ میری دھی کوں پکھا ݙیوے۔ میری دھی دا عدالت یا کا نہ کوئی نہیں ݙیکھ بھال، ٻچے نکانی ݙیکھ بھال ٻلے کوئی شے، چلو پرائی دھی پرائی ہے، ٻلے ٻال میݙے، میری دھی دا ازالہ ایہو تھیا، نہ غریب ہے، نہ میݙا گھر والا ہے، نہ کوئی ݙیکھݨ ݙیوݨ والا ہے۔ میں رن جو یا میکوں خود پتر شتر ݙیندن، میں محنت رمبے ٻاہ مار تے میں اولاد دی پوری، ایہو آکھیا میری دھی گھر وسے پئی، پتر دا گھر وی وسے پیا جناب۔ اساں ایہو آہدے سے ساکوں وزیر اعلیٰ، وزیر اعظم ساݙے نال ازالہ کیتا، ساݙے بندے نہیں سݨیدا، اللہ دی ذات سݨے جا تہاݙی تساں سݨو۔ شک ساکوں آپݨے ہی میݙے آپݨے ڄماترے تے ہے، محمد اعجاز۔ ٻیا کوئی تے کائنی، جو ڳلیسی، چور ڳلیسی، صاحب ڳلیسی، او آپ ڳلیسی۔ متاثرہ خاتون اور اس کی والدہ نے ارباب اختیار سے انصاف کی اپیل کی ہے، جبکہ دوسری جانب پولیس نے ابتدائی کارروائی کا آغاز کرتے ہوئے تحقیقات شروع کر دی ہے۔ کیمرہ ٹیم کے ہمراہ شیخ ندیم انجم، بات جلال پور پیر والا۔ مزید اپڈیٹ کے لیے دیکھتے رہیے بات۔